Where's your... Right. Can you start, please? بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين أيها الأخوة والأخوات السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وأهلا وسهلا بكم في هذه الحلقة الجديدة من برنامجكم لقاء مع العرب. There was a question. How should we begin? With whom? There was a Who question. Will begin? Yes, there was a question left out yesterday. Hazrat promised to throw some light on it today. Yeah. Huzur Munir's aunt wanted to find out the meaning of this verse of the Holy Quran. Who wanted to? Munir's aunt has left. Sure. This is verse number 14 from Surah Bani Israel. It says, "A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Wa kulla insanin alzamnahu ta'irahu fi unuqihi wa nukhriju lahu yawmal qiyamati kitaban yalqahu manshura." Translation is, "And every man's record of deeds have been fastened to his neck, and on the day of resurrection we shall bring out for him a book which he will find wide open." You see, Tayyar has already been translated here correctly. It doesn't mean there is a bird hanging. Tayyar means a deed of record. Why it is said is hanging by the neck? Because neck is the most sensitive point, which if it's taken off, man is dead. So his deed is a question of life and death for him. In this case, spiritual life and spiritual death. So his deed hangs by his neck means that he should realize the importance of this, that the deed is being prepared regularly. It doesn't leave anything at all. And because its burden will be on him, he will be answerable. So I have mentioned why neck is chosen, just to indicate that this is the most important lifeline or means of his lifeline. يوضح حضرة أمير المؤمنين هذه الآية القرآنية الكريمة من سورة الإسراء الآية رقم 14 ويقول حضرته أن الطائر هنا ليس المقصود به طائر من الطيور الدنيويين المعروفة لدينا ولكن هنا يقول حضرته يبدو أنها تدل على أنه يحتوي ذلك السجل الذي يدون فيه جميع أعمال المرء ثم يربط حضرته ما هي الحكمة من ذكر أن هذا الطائر يكون له علاقة بعنق الإنسان ويوضح حضرته ويقول لماذا لأن عنق الإنسان يحتوي على أهم عرق يحافظ على حياته أو يوصل الدم إلى القلب وإلى المخ فهذه هي النقطة الأساسية في جسم الإنسان وهي أكثر حساسية وهي أيضا أكثر عرضة للموت من جراء أي حادث لا سمح الله فلذلك يقول حضرته نرى أن الحكمة من ذكر العنق هنا هو إلى هذه يشير إلى هذه النقطة الحساسة والهامة جدا للحفاظ على حياة الإنسان ليس فقط من الناحية المادية وأيضا من الناحية الروحانية إذن يقول حضرته هنا يبدو العنق فيه هذه الصفة وهذه الميزة الهامة والحساسة لذلك ربط الله سبحانه وتعالى على هذا الطائر أو هذا السجل لأعمال الإنسان التي يكون مسؤول عنها بهذه النقطة الحساسة التي فعلا إذا تأثرت سيموت الإنسان من الناحيتين الروحانية والمادية أيضا. Second question. She also wanted to find out the she or he. No, her auntie, his auntie. But then this time you said Munir or the Munir's auntie. Yeah. I was amazed. Yes. Yesterday I thought it was she who asked the question. That is why I addressed her about the neck. Yes. And this time you said Munir Rode, so I was not clear. You meant his auntie. Auntie, yes. Of course. Yes. Does she not have any name, just auntie? We don't know. Huh? Amina. Amina Rode. Asaf. Huh? Asaf. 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 For what? Understand this, please.
The other verse is verse number 261 in Surah Al-Baqarah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا وعلم أن الله عزيز حكيم. Translation is, and remember when Abraham said, My Lord, show me how thou givest life to the dead. He said, Hast thou not believed? He said, Yes, but I ask this, that my heart may be at rest. He answered, Take four birds and make them attached to thyself. Then put each of them on a hill. Then call them. They will come to thee in haste. And know that Allah is mighty, wise. So the question, what is the question about? Ask your auntie, or you may please ask her. I understand the verse, but what is her question? So she wants to know the connection of the At-Tuyur in this verse right. with the previous one. First of all, the word Surhunna should be specifically brought to notice. This has been translated by different orthodox ulama quite against the Arabic rules. Sur means to make a mincemeat out of that. But the sila ilaika never appears with minced beef. Surhunna ilaika means make them familiar to you or make them tamed by you, like birds are tamed. So that is the meaning of sur, not preparing minced beef. So the question was about the life. As far as the life after death is concerned, that was not the question of Abraham at all. Because he believed in his life after death, all his life he had been believing in this. It is impossible to conceive that Abraham had any doubts about his revival after death. But here, spiritually, how the spiritually dead are revived into spiritually alive, that is the question. And this question is based on some prophecies about Abraham, that the whole world, north and south, east and west, will receive the blessing of Abraham and his children. Both Ishaq and Ishmael were promised sons. And you read the Bible in detail, and also the Holy Quran has a reference to the same. Through Hazrat Ismail, the future of the whole world depended for survival, spiritual survival, on Abraham. That is through Rasulullah, not directly. But that was what blessing had been granted to him during his lifetime. And he kept wondering, just a few people around me have accepted me. And God is talking of the entire world. How this apparently impossible thing will happen? And in this regard, he says, although I believe it must happen, but if I see it happening in a manner, then my heart will feel at rest. So only for the reassurance of my heart, I request you to show me how it may happen. In answer to that, Allah said, take four birds, and have them tamed, have them
So, I mean, teach them to respond to your call, like tamers of birds and animals do this. When you do it, then put them on different mountains all around. And then you give a call, they will come flying towards you. So, this is how the whole world will ultimately be brought to life by Allah through the call of Ahadrus Sallallahu Alaihi Wasallam. The souls of all humans are automatically attached to the soul of Hazrat Muhammad Rasulullah. So if a call is issued from him to the four corners of the world, those birds will fly back who are already tamed, in the sense that potentially they are ready for responding to the call of Rasulullah. This means the Holy Quran says, when the Rasul calls you, the yuhyikum, so that he may revive you, respond to his call. So these verses are connected, which means that all the world will not automatically come. Only those souls will respond who are potentially Hazrat Muhammad Rasulullah souls. I mean, potentially attached to him so powerfully. So when a call is given for the revival, they'll come from all over the world. You have witnessed during this Jalsa the fulfillment of this prophecy, and you have witnessed how the dead are revived. Why did they come from all over the world? No personal gain, no material end. Only they responded to the call of Hazrat Muhammad Rasulullah Sallallahu Alaihi Wasallam, which call was reissued through Hazrat Masih Maud Alaihi Wasallam. So now we have seen the survival, the revival of the world, which was promised to Abraham, but not directly to him. If it was directly fulfilled during his time, he had no need to for any doubts. You understand? You understood it clearly? Yes. يجيب حضرة أمير المؤمنين موضحا الآية الثانية من سورة البقرة الآية رقم 261، ويقول حضرته أن سرهن هنا تحتاج إلى تركيز لا بأس به. لماذا؟ لأن كثير من العلماء في الماضي قد أعطوا تفسير أو تراجم لها غير صحيحة. ويوضح حضرته ويقول أن هذه الآية هنا تتحدث عن هذا الإحياء الروحي العظيم الذي فهمه الله سبحانه وتعالى لحضرة إبراهيم عليه السلام. لذلك يقول حضرته نحن ننتقد بعض من هذه التفسير أو التراجم، لأنهم أكدوا أن الفعل سر هنا يقولون أنه هو يرمز إلى صنع أو صنع يعني اللحم المفروم من هذه الطيور، ولكن الصلة إليك مثل ما يقول حضرته هنا تمحو هذا المعنى الخاطئ ولا تترك له أي مجال يثبت صحته. ويقول حضرته إذن من هنا نفهم أن من سرهن إليك، أي درب هذه الطيور الأربعة وعلمهم كعلى يعني دربهم على حبك ورعايتك، كي لما تنادي عليهم يستجيبوا لك مباشرة. فهذا هو الاقتراح الذي يعطيه حضرته في البداية، وسنوضح لحضراتكم بقية الأمور التي بيّنها حضرته. يقول حضرته هنا بما أن الأمر يتعلق بالإحياء،
وليس هنا إحياء الموتى بعد البعث أو بعد يعني في الآخرة. لماذا؟ لأن حضرة إبراهيم عليه السلام كنبي من الله سبحانه وتعالى، كان يعرف أكثر من أي شخص على وجه الأرض في ذلك الزمن أن هذه الأمور التي تتعلق بالآخرة يعني مخه المادي لا يستطيع أن يتصورها، ولا يستطيع له أيضا أن يسأل في أمور يعني خارجة عن نطاقه كإنسان. إذن هنا يقول حضرته يبدو واضحا للجميع من هذه الآية أن استفسار حضرة إبراهيم عليه السلام لم يكن عن حول يعني كيف يحيي الله سبحانه وتعالى الموتى في الآخرة أو بعد يعني البعث، ولكن هنا يقول حضرته كان حضرة إبراهيم عليه السلام يستفسر عن هذا الإحياء الروحاني الشامل الذي سيقع على وجه الأرض. لماذا؟ لأن يقول حضرة من المؤمنين أن الله سبحانه وتعالى قد أعطاه نبوءات مختلفة بأن نسله سينتشر ويعني سيعم بركات نسله الكرة الأرضية، وسنتنتشر هذه البركات وأنوار الله سبحانه وتعالى عن طريق نسله. ويقول حضرته طبعا كان حضرة إبراهيم عليه السلام يعرف أن يعني ابني حضرة إسحاق وإسماعيل عليهم السلام سينفذ هذه البركات، وطبعا ستظهر عن طريق أو في سلالة حضرة إسماعيل عليه السلام، وذلك بذلك التجلي العظيم الذي لا مثيل له في صورة خاتم النبيين سيدنا محمد المصطفى صلى الله عليه وآله وسلم، الذي ستتحققت فيه جميع هذه النبوءات لنشر أنوار وحب الله سبحانه وتعالى في الكرة الأرضية وفي الأرض قاتبة. لذلك يقول حاتم المنين سيدنا إبراهيم عليه السلام كان يستغرب. لماذا؟ لأن النبوءات التي سمعها من الله سبحانه وتعالى كانت تخبره بنتائج مذهلة جدا لا يستطيع العقل البشري أن يتقبلها، وهنالك يعني إحياء شامل لعدد هائل من الناس في الاتجاهات الأربعة من الكرة الأرضية أو من العالم المعروف في ذلك الوقت. ولكن من ناحية أخرى المعطيات التي كانت موجودة أمام سيدنا إبراهيم عليه السلام كانت لا توحي ولا تبشر، الناس آمنوا به فقط يعني فئة آمنوا به، فكان هنالك تساؤل منه، وكان يريد أيضا أن يعرف كيف ستحدث هذه التفاصيل وكيف سيصل إلى هذه النتيجة الأخيرة. كان يتساءل حول هذا الإحياء الروحاني الشامل الذي سيحدث في من ناحية يعني الاتباع كان ضئيل جدا، اهتمام من الناس واستجابة الأهالي والناس كانت ضعيفة وضئيلة جدا. ومن ناحية أخرى الله سبحانه وتعالى يعيده بأمور لا يستطيع أن يتقبلها العقل الإنساني، فلذلك سيدنا إبراهيم عليه السلام لم يشك في وعد الله سبحانه وتعالى ولا للحظة واحدة، ولكن كان فيه حب التعرف وفهم كيف ستتحقق هذه الوعود الربانية الهائلة، وذلك كي يزداد إيمانا ويقينا طبعا مثل ما برهن على ذلك بنفسه عليه السلام. ويوضح حضرته ويقول لماذا نحن نقول هذا، لأن سيدنا إبراهيم عليه السلام أكد في استفساره هذا وقال ولكن ليطمئن قلبي، فقد يريد قلبه أن يعرف ويفهم هذه التفاصيل المختلفة كي يزداد بها يقينا وحبا لله سبحانه وتعالى. إذن الله سبحانه وتعالى فسر له هذه العملية، ولكن مذكورة هنا بصفة مجازية في القرآن الكريم، إذ أنه أخبره بأن يأخذ أربعة من الطير ويسرهن إليه ثم يضعهم على قمم أربع يعني جبال ثم ينادي عليهم. من الناحية المادية يبدو الموضوع غير واضح. لماذا؟ لأن يعني الرجل كان يعني سيدنا إبراهيم عليه السلام كان يستفسر عن إحياء عالمي شامل، فهذه الطيور لا تشير إلى الطيور المعروفة لدينا، ولكن هذه العملية حاول الله سبحانه وتعالى أن يبسط له الأمر، وهي هذه الطيور يمكن أن تشير إلى الجهات الأربعة المعروفة لدينا، أو أيضا تشير إلى ترتبط تلك الطيور التي ترتبط أرواحهم بروح سيدهم أو الشخص الذي يدربهم، وهكذا تكون فيهم تلك الميزة لتمثيل الجهات الأربعة المعروفة لدينا في الكرة الأرضية، وأيضا تلك الصلة المتينة والقوية بينهم وبين سيدهم أو بين يعني ذلك الشخص الذي يدربهم على ذلك. ثم بعد هذا لما سينادي عليهم سيحضر له مباشرة. لماذا؟ لأنه ناقش فيهم وناقش في أعماقهم وفي أرواحهم تلك الصلة العالمية
عميقة بهم وبحب الله سبحانه وتعالى، فلما سينادي عليهم سيحضروا بسرعة يعني مذهلة. هنا هذه الأمور تتحدث عن هذا الإحياء الروحاني الشامل الذي وعد به سيدنا إبراهيم عليه السلام والذي سيتحقق من نسله، ولكن ظهر هذا بفضل الله في أحسن صورة في شخص الرسول صلى الله عليه وسلم الذي حظي بهذه البركات جميعا، وظهرت في شخصه الطاهر صلى الله عليه وسلم، وهكذا سيحدث أو أحدث ذلك الإحياء الشامل. إذن يقول حاتم بن المؤمنين بعد أن يفسر هذه النقطة، يقول نحن لا نقول هذه الأمور فقط من باب المجاملة، ومن يعني نحاول أن نرفع ونفرض المكانة العليا للرسول صلى الله عليه وسلم، ولكن القرآن الكريم في موضع آخر يذكرنا كيف أن الرسول يدعوكم لما يحييكم. والرسول هنا المعرف بالألف لام هو طبعا سيدنا محمد المصطفى صلى الله عليه وسلم، فما دام القرآن الكريم يقر أنه يدعو الناس لإحيائهم، هذا هو الإحياء الذي استفسر عنه حضرة إبراهيم عليه السلام، هذا الإحياء العالمي الشامل، وهذه الثورة الروحية روحانية شاملة ستتحقق فعلا من خلال بركات حضرة محمد المصطفى صلى الله عليه وآله وسلم. وهنا يقول حضرته ما نفهمه هو المعنى الشامل هنا أن الإنسانية جميعا ستستجيب عن طريق أرواحها لنداء محمد المصطفى صلى الله عليه وآله وسلم وتلبي هذا النداء. Which I refer to is from Surah Al-Anfal 25th verse 25. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم. So this is Ihya'i Mauta to which Hazrat Ibrahim was referring. And because he was shown, he was told by Allah that the whole world would be blessed by him and his progeny. He was amazed that only a few people around him had followed him. So how would he be able to revive the whole world? In answer to this vision of four birds was shown to him, or this experiment was suggested to him. But it was Rasulullah Sallallahu Alaihi Wasallam who was meant throughout, and this verse proves this. It doesn't say Ya Yuhlajina Amanu Jamiyam Nas, because it's evident Rasulullah Sallallahu Alaihi Wasallam is a prophet for the whole world. So whichever from among them would believe in him, his revival is his responsibility. They should offer themselves to him for the revival. This is what I said was happened during this jalsa and happened at every jalsa in fact. يوضح حضرة بن منير هذه النقطة أكثر، وقرأ علينا الآية القرآنية الكريمة من سورة الأنفال التي تؤكد فعلا على أن هذا الإحياء الروحاني الشامل الذي وعد به حضرة إبراهيم عليه السلام واستغرب حول تفاصيله وكيف سيحدث، أعطاه الله سبحانه وتعالى في سورة هذا الكشف أو بتلك الصورة النظرية البسيطة، وكانت لها علاقة بتلك الطيور الأربعة، ونرى حتما أنها فعلا قد تحققت ببعثة سيد الخلق أجمعين سيدنا محمد المصطفى صلى الله عليه وآله وسلم. ولذا بما أنه صلى الله عليه وسلم كان رسول لجميع الإنسانية، لذلك هنا المؤمنون ليسوا فقط يعني لم يحدد، ولكن أي شخص آمن بالرسول صلى الله عليه وسلم سيتحصل على هذه الصبغة العالمية لهذا الإحياء. يقول حضرة بن المؤمنين فيما فاتني أن أذكره أن المعنى هنا ليس الإنسانية جمعاء ستستجيب لهذا النداء المحمدي الخالد، ولكن تلك الأرواح التي كانت لها تلك الصلة الروحية المتينة ببركات وصدق محمد المصطفى صلى الله عليه وسلم ستستجيب من النواحي الأربع أو الجهات الأربع المعروفة لدينا وتلبي نداء محمد المصطفى صلى الله عليه وسلم. لماذا؟ لأن كانت بينها وبين
منه صلى الله عليه وسلم هذه الصلة القوية والمتينة، لذلك تستجيب في خلال هذا الدعاء. ويؤكد حضرته ويقول: نحن هنا بفضل الله نرى خلال مؤتمرات الجماعة الإسلامية الأحمدية وبالتحديد المؤتمر العالمي الذي يحدث هنا، نرى أنه يحظى المخلصين من جميع أنحاء العالم، وليس في أذهانهم أي مطامع دنيوية ولا أرباح ولا قضايا شخصية بتاتا، ولكن استجابة لنداءات وبركات محمد المصطفى صلى الله عليه وسلم تحضر هؤلاء المخلصين من جميع أنحاء العالم، وهكذا ينضمون إلى الجماعة ويعينون بأنفسهم صدق يعاينون بأنفسهم صدق الدين الحنيف. وأيضا يقول حضرته: نحن نرى ونشاهد ونعاين تحقق هذه النبوءات التي أعطت لحضرة إبراهيم عليه السلام، والتي فعلا تحققت في وقت الرسول صلى الله عليه وسلم، وأيضا تحقق في يومنا هذا امتدادا لبركات محمد المصطفى صلى الله عليه وآله وسلم. Has she received the answer fully, or has she other things to ask? She will watch. I think she has left yesterday. Inquire from her if all the question has been answered, or she still has to ask something else about the same. Same words. Yes. I will have to write back because she has left yesterday. What? She's gone yesterday back to Haifa. Oh, that's right. Yeah. I remember now. So I was looking at her, she was not the same person. Oh, she had told me yesterday that she would be going back. So you can ask her, I'm telling you now, wherever she is. Okay. I understand. يقول حضرة أمين المؤمنين ويوجه رسالته للأخت أمينة التي ألقت هذا السؤال ولم تتمكن من الحضور معنا في الاستوديو، يقول حضرته: إذا كان لها أي تعليق حول إجابة حضرته أو أسئلة إضافية حول ما قيل، بإمكانها أن ترسل استفساراته، وإن شاء الله سيعرض حضرته الإجابة. بإمكانها أن تتصل بالأخ منير عودة هاتفيا وتبلغ آرائها واستفساراتها، وهو نيابة عنها سيعرض ذلك على حضرة أمين المؤمنين إن شاء الله. أمينة، سؤالي هو: هل يصح لغير المسلم أن يكون شاهدا على وصية مسلم؟ Is it permitted for a non-Muslim to witness a will which a Muslim will leave behind him? Yes. Okay. Why not? Because the Holy Quran mentions that if you are on a journey, then collect some of the witnesses from there. How is it possible that a man is on journey anywhere in the world today and must find a Muslim to witness, while the time of his death will not wait for that moment? So evidently that verse covers the whole situation arising in the whole world. يقول حاضر من وين: طبعا بإمكان الإسلام يسمح بذلك أن يكون شخص غير مسلم يشهد على وصية رجل مسلم. لماذا؟ لأن القرآن الكريم يذكر أن المرء إذا كان مسافر مثلا وحس بحضور الموت، فبإمكانه أن يفتش على بعض الشهود ويترك وصيته. فإذا ماذا يفعل إذا لا يجد أي شخص مسلم هناك؟ هل الموت سيأخذ إذن من الموت كي تنتظره ويفتش على شهود مسلمين في البقاع المجاورة ثم يرجع؟ هذا طبعا لا يمكن أن يحدث. فبمجرد أن يجد يعني هناك الشهود فيمكن أن يترك وصيته وإن شاء الله يخ... In ordinary life, the Muslims do the same in all the non-Muslim countries. They have their deeds signed by votaries public, who are most often non-Muslims. So if they for their personal matters they accept this, why not for their wasiyat, which is also their personal matter? Will is just not a religious responsibility, it is the personal right of every person to will, to bequeath
his property to those whom he want to inherit them. Inherit it. يقول حاضر المؤمنين أننا في الحياة اليومية في هذه الأمور أمور العدالة وأمور هذه من مثل هذه الجانب يذهب الإنسان الشخص المسلم إلى العدل المنفذ أو كاتب أو ما شابه ذلك ليقوم بإجراءات قانونية مختلفة والوصية أيضا ليس لها هذا الطابع الديني البحت فلها هذا الطابع للحقوق المدنية والحقوق الإنسانية فلذلك يمكن الإنسان أن يستنجد بهذه يعني بأي شخص يكون من غير المسلمين لكي يترك هذه الوصية التي تحتوي على حقوق شرعية وإنسانية ومدنية لأفراد عائلته. How do you know that God is speaking to you and that you are not deceived by your own desires? Karina Boyer asked from Holland. Who? Karina Boyer from Holland. Who is he? Is he a Turkish man? No. A question from Holland. Question answered in Holland. The question was not able to be answered. That's right. I understand. You see, when somebody speaks to you, how do you know that it is he who is speaking to you? If you know the person and know his habits and his style, then you will immediately recognize. God is presented by the Holy Quran with all his attributes. So if the person who is speaking to you seems to belong to possess those attributes, is Alimul Ghaib wa Shahada, he speaks about things which are present and which are not present. And he is al-haq if he is proved right by the events to follow. So because the Holy Quran presents Allah with all his attributes, so he is a known person to you. If his speech when he addresses you confirms to those attributes, then it's Allah who is speaking. If it concerns to the attributes which are given about Satan, then such revelations are satanic revelations. So a true man who knows the Quranic teaching, who loves the Holy Quran and God, can immediately recognize the voice of God because it will be true to how he is defined in the Quran. كان السؤال كيف يتعرف الإنسان الذي يتلقى إلهاما أو كشف من الله سبحانه وتعالى أن ذلك فعلا هو من الخالق عز وجل ولم تتدخل نفسه أو يعني ذلك الجوانب النفسية المختلفة في هذا الكشف أو ربما الشيطان الرجيم يقول حضرة أمير المؤمنين نحن في الحياة اليومية في الحياة المادية نتعرف على الرسالة التي نسمعها من خلال صوت الإنسان فيكون ذلك الصوت معروف لدينا أحد الأصدقاء أو أحد أفراد العائلة وإلى غير ذلك ومن خلال نبرات الصوت والموجة وحدة الصوت وبقية التفاصيل يتعرف الإنسان عن مصدر تلك الرسالة أو الجملة ثم يقول حاتم المؤمنين هذا ما نراه في حياتنا اليومية وكيف نتعرف على الصوت أو على صاحب ذلك الصوت من خلال صفاته المادية المعروفة لدينا نفس التفاصيل نطبقها ولكن بصورة أشمل وبصورة أدق وأوضح لما نتلقى هذه الإشارات من الله سبحانه وتعالى فنعرض تلك الرسالة على النص القرآني الذي عرض لنا صفات عديدة للخالق عز وجل فإذا كان هذا ذلك الصوت يحاكيك من زاوية عالم الغيب والشهادة ويحاكيك بأمور كلها الحق والصدق فلما تعرضها القرآن الكريم تجد فيها أنها فعلا تخضع لتلك الصفات الربانية الخالدة القويمة فلا يجب على الإنسان أن يستبعد أنها رسالة من الله سبحانه وتعالى ولكن إذا عرضها وإذا عرض تلك الرسالة ووجدها أنها تنطبق على صفات الشيطان الرجيم المذكورة في القرآن الكريم فالمستقبل
يستحسن به أن لا يعتقد بها وينساها تماما ويستغفر الله سبحانه وتعالى. فهنا يقول حضرته أن الشخص المتقي من خلال تجاربه الروحية تثقف هذه الروح فيه وهذه المعارف الروحانية في قلبه وروحه، ومن خلالها يصبح أنه يعني يستطيع أن يتعرف عن تدخلات نفسه أو الشيطان الرجيم بهذه الكشوف أو المنامات، ويعرف أيضا أنها متى تأتي من الله سبحانه وتعالى، وهذا يحدث بمرور الوقت إن شاء الله. If his question is about generally about other people as well who are not Muslims for instance as to how they would judge, it is very simple for them to judge because the concept of God is universally good. So if somebody is interested in knowing whether some revelation is from God or not, obviously he is a believer in God. Whatever the name of his religion, he has to be a believer. And the revelations from God always carry their proof within them, themselves. Because it's a possibility that human psyche may have thrown up some suppressed thoughts. And one may think that this is evolution, this is possible. But such wishful thinking is done only by psychic people. And the doctor and everybody else knows. So whether they believe it or not, it's immaterial. The whole world will know that they are psychic. And if he really wants to judge himself, he should judge it by the contents of the revelation. If it has a positive proof that the revelation was made by somebody who knew things which he himself did not know, and which got fulfilled later on, then definitely he can be satisfied. He should be satisfied that this revelation was from Allah. Otherwise, just a raving doesn't mean anything. يقول حاتم المؤمن هنا السؤال الآخر هو ماذا يفعل الشخص الغير المسلم؟ هل هذا الشخص يؤمن أو يعتقد بما يسمع من هذه البشارات أو الإنذارات؟ يقول حضرته هنا يجب أن نؤكد أن مفهوم الله سبحانه وتعالى له تلك الصبغة العالمية وتحتوي على تلك الأمور الخيرية، وأي معتنق لديانة ما هو في الحقيقة مؤمن بمفهوم معين لله سبحانه وتعالى. لذلك يقول حضرته يجب أن تكون الرسائل الإلهية في هذا الخصوص تحتوي على إشارات الصدق حسب علاقة ذلك المرء بالله سبحانه وتعالى. وأيضا من ناحية أخرى يمكن للنفس البشرية أن تلعب يعني دور المخادعة في هذه الأمور، وكثير من الأطباء يقرون أن كثير من المرضى يسمعون أصوات غريبة جدا ويتخيلون ويتمهمون أشياء لا يقبلها العقل السليم. ولكن الشخص من الذي لا يكون مصابا بأي مرض نفساني من هذا القبيل إذا تلقى أي رسالة يجب هو يعني بنفسه أن يتصفحها، وأيضا أن يحاول أن يدرسها من الجوانب المختلفة. فإذا رأى أن ما سمعه في تلك الرسالة فعلا قد تحقق بعد فترة معينة، وأيضا لا يستطيع أي إنسان أن يتطلع إلى تفاصيل تلك الرسالة، دائما نجد أن ما يأتي للإنسان معظم الأحيان يكون أشياء مستحيلة ولا يستطيع أي شخص أن يتطلع عليها أو حتى يتنبأ بها من الناحية العلمية وما شابه ذلك. فهنا يعرف أنها كانت فعلا من الشخص متطلع على الغيب، وهنا يعني يقر ويعترف أنها كانت من الله سبحانه وتعالى في صورة أو من بعد ما أو بعد آخر معين. Your niece is still here, isn't she? Yes. They are living on Saturday. They are living on Saturday. So tell her to be present in the class tonight. She loves to come. Every day she asks me. Uh-huh. And you should also come to the class, right? Yes, sir. Whom else do you want to come from your relatives? Tell me. Enough. Yeah? Imam is enough.
Huh? Yes, yeah. Please. Who else? Up to you. Bring anyone you like for tonight's class. Right? And they will be rewarded with a feast which is being hosted by Abdul Hamid from Holland. See? That's why I'm especially inviting you people. Right? I don't know why he has exempted himself from this class. For a long time, you know, he feels he's above the class. But if he finds time, he's also invited. Mm. Right? And tell all the Mota Bachcha as well. He should not absent himself. And tell Bada Bachcha as well. Okay? Mm. كانت هذه دعوة أو استدعاء مفتوح من حضرة أمير المؤمنين لبعض أفراد أو ترك الخيار للأخ منير عودة أن يستدعي من أراد من عائلته من أفراد عائلته الحاضرين هنا في بريطانيا كي يحضروا درس اللغة الأردية واستدعاني أيضا حضرته شخصيا كي يكون حاضرا هنالك إن شاء الله. حضور في آية من القرآن الكريم وعد الله الرسول صلى الله عليه وسلم بالعصمة من الناس والله يعصمك من الناس، ولكن في آية أخرى أيضا ذكر عن الرسول صلى الله عليه وسلم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم، فهل هنا يظهر بأن إمكانية القتل موجودة، فما هي العصمة؟ Yes, this is a very important question which is raised with the reference to other verses as well. Ma Muhammadun illa Rasul qad khalat min qablihi Rasul afai mata aw qutilan qalabtum ala aqabikum. So these should be read together. You see? Did you read the same verse? Yeah. Oh, but another verse, I'm sorry. Which says, that if you had said anything against us, وَلَوْ تَقَبَّلَ عَلَيْنَا, he had said anything, يَتَقَبَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَابِيلِ لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِينَ. مِنْهُ الْوَتِينَ. مِنْهُ الْوَتِينَ, that's right. So here, the severing of Watin is mentioned as the indication of his falsehood. And there it is said that even if he is murdered, that should not be taken as an indication of his falsehood. Do you understand? There is a contradiction, apparently, between that verse and this verse, and وَاللَّهُ يَصْمُكَ مِنْ النَّاسِ, Allah will save you from the people. That is the most important verse which should be kept in view, which commands the whole subject. Allah had promised him that he will save him from people's attempt to murder him. As such, this verse got fulfilled throughout his life. He did not die at the hands of the scheming murderers. Correct? Yet, because in the past, prophets are known to have been murdered, and the Holy Quran mentions them, not in name, but in principle. So those who believe that in the past prophets have been murdered, if Rasulullah ﷺ got murdered also, it was no proof, according to these people, of his falsehood. You understand? So all these three verses should be read together under the commanding verse, وَاللَّهُ يَعْصِمُكُمْ مِنَ النَّاسِ.
Allah had promised him he would save him. So as such he was saved. But even if he were murdered, it is a supposition, even if he were murdered, those who believe in earlier prophets to have been murdered and still they believe them to be true, what right have they got to turn back on their heels and run away from Rasulullah Sallallahu Alaihi Wasallam? This is what I think is the collective argument. يقول حاتم المدين أن هذا السؤال جاء هام جدا وأيضا له علاقة بآيات في مواقع مختلفة من القرآن الكريم ويقول حضرته أنه علاوة على الآيتين التي استفسر حولهما الأخ منير عودة يقول حضرته هنالك آية أخرى تقول وتقر أنه والعياذ بالله تتقول الرسول صلى الله عليه وسلم على الله سبحانه وتعالى سيؤخذ باليمين ثم سيقطع منه ذلك الوتيد الذي في الحقيقة هو ذلك العرق الموصل للدم إلى القلب وهنا يقول حضرته يجب بعد أن عرضنا هذه الآيات الثلاثة سنحاول لا أن نوفق بينهما ولكن تكون آية من هذه الآيات الثلاثة هي المشرفة وهي المديرة لهذا الموضوع الهام والحساس جدا ويعرض حضرته هنا هذه السورة ويقول أن الآية التي تقول والله يعصمك من الناس هي هذه الآية يجب أن نعطيها الفوقية حول هذا الموضوع أو هذه هي التي تدير وتشرف هذه على هذه المسألة الحساسة ويعرض هنا الله سبحانه وتعالى في الآية التي تقول أن الرسول صلى الله عليه وسلم إذا لسمح الله قد قتل هذا لا يعني وأنه والعياذ بالله كان كاذبا أن هذه الأمور قد حدثت لأنبياء سابقين الله سبحانه وتعالى وفعلا قد قتلوا وذكر القرآن الكريم هذه الأمور بصفتها ولم يذكر هذه الأسماء فهناك إمكانية بما أنه رسول الله سبحانه وتعالى أن هذا يحدث أيضا وأيضا الآية الأخرى تقول أنه والعياذ بالله تتقول الله سيقطع منه الوتين وهذا يثبت تلك الإمكانية لمدعي النبوة الكاذبين والله سبحانه وتعالى رسم لنا هذه النقاط الهامة لإثبات أن هذه الإمكانيات يمكن أن تحدث لشخص من الله سبحانه وتعالى ولكن لمحمد المصطفى صلى الله عليه وسلم قد وعده الله تعالى بهذه العصمة ولا تستطيع أي يد إنسان أن تصل إليه وتؤذيه والعياذ بالله فيقول حاتم المنين أن الصورة الواضحة هنا هي أن بالرغم من هذه الإمكانيات حتى نتصور لحظة واحدة والعياذ بالله أنها وقعت لا تنقص من شأن الرسول صلى الله عليه وسلم أو إذا والعياذ بالله إذا قتل هذا يعني حدث في الماضي ولكن الله سبحانه وتعالى قد نجاه وبرأه من هذه الأمور وأعطاه هذه العصمة وهذه الفوقية التامة. Now the second verse which I mentioned in this regard is generally misinterpreted. Allah clearly says that even if he had said أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو تقبل علينا بعض الأقابيل لأخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين فما منكم من أحد عنه حاجزين. This verse is misinterpreted because it is believed that if Rasulullah Sallam had been murdered, his jugular vein had been cut, then it would be sure proof that he had attributed false things to Allah. If this is true, then what is the meaning of that verse, وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ, and what is the meaning of مَا مُحَمُدُ إِلَّا رَسُولُ قَدْ خَلَتْ مِنْ رَسُولُ, that full verse? These things appear to be in contradiction against each other. You understand? But if you reread that verse, وَاللَّهُ تَقَوَّلَ, you will understand that Allah says, which presents a scenario where people are trying to save the person from Allah's wrath and they cannot save him from Allah's wrath. Here murder is not mentioned in fact. Jugular veins means his central
authority will be destroyed. His message will be destroyed. Nothing will be left of him. And in this scenario, Allah presents a picture that false prophets are always supported by people. They're not made a target of their threats. So if Rasulullah ﷺ had been a false prophet, then the picture should emerge that you should all try to save him from Allah's wrath and surround him to protect him. But none among you will be able to protect him if Allah decides to destroy him and his message. Qatana Mihul Vateen is not a literal severing of jugular vein. It means destruction of the person and his message altogether. This is what not, this is exactly what did not happen. Right? يقول حاتم المؤمنين هنا هذه الآيات المختلفة يبدو يجب علينا أن نفهمها بترابط وبصورة يعني شاملة كي نمحو هذا التناقض الذي ربما يتسرب لبعض الأذهان. يقول حاتم المؤمنين أن الآية التي تقول أن الرسول صلى الله عليه وسلم إذا يعني يتحدث عن إمكانية قتل الرسول صلى الله عليه وسلم والعياذ بالله، يقول حضرته إذا تحقق ذلك يمكن أن يتسرب لبعض الناس أنه يعني لم يكن صادقا والعياذ بالله، وأن ذلك الوعد الذي وعده الله سبحانه وتعالى بقطع الوتين قد تحقق فيه والعياذ بالله. لكن يقول حضرته هنا يجب علينا أن نفهم هذا السيناريو من الجانب يعني من جانب مختلف كي تصبح هذه الصورة واضحة. يقول حضرته ليس قطع الوتين هو فقط ذلك قطع ذلك العرق الموصل للدم إلى القلب وينتهي ذلك الشخص وانتهى أمره ونقر بأنه كاذب. لا، يقول حضرته هنالك أبعاد أخرى لمعنى الوتين هنا، ويوضح حضرته ويقول هنا معنى ذلك ليس فقط هو كشخص أو جسده ينتهي، ولكن تلك الفئة أو المجموعة التي كونها أو تلك الرسالة التي اخترعها هي الأخرى سوف تقطع من الله سبحانه وتعالى بذلك الحد وبتلك القوة وليس ذلك الشخص فقط. ولذلك الله سبحانه وتعالى هنا يضع هذه الصورة العامة وهذه الصورة الشاملة، لم يقر الله سبحانه وتعالى أن هذه الأمور ستحدث والعياذ بالله في الرسول صلى الله عليه وسلم، ولكن كي يعني الله سبحانه وتعالى أعطى هذه الأمور بهذه الرسوم البيانية أنه يعني لإثبات صدق الرسول صلى الله عليه وسلم. فسر الله سبحانه وتعالى أنه فعلا إذا كان كاذبا لقطعه الله سبحانه وتعالى والعياذ بالله تماما هو والجماعة التي كونها. فإذا لم يحدث هذا يدل على صدقه وأنه فعلا من الله سبحانه. أما هذه التفاصيل من كلام حضرة أمير المؤمنين كلام ليست كي أن ذكرها الله سبحانه وتعالى أن فيها إمكانية حدوث للرسول صلى الله عليه وسلم والعياذ بالله من ذلك، ولكن كي يفسر الله سبحانه وتعالى خطوة خطوة للناس عبر القرآن الكريم أن بما أن هذه الإمكانيات جميعها لم تتحقق في الرسول صلى الله عليه وسلم فمعنى ذلك أنه فعلا من الله سبحانه وتعالى. In other words, it says that if he had attributed to us even a small false thing, إذن سندمره تدميرا. This word تدمر ندمره تدميرا is mentioned in other words in the same verse, which is mentioned in case of all others who attribute falsehood to Allah. يواصل حضرته التوضيح ويقول هنالك في موضع آخر في القرآن الكريم ذكر الله سبحانه وتعالى سندمره تدميرا، وهذا يبدو أنه له علاقة بما قلناه آنفا، وأيضا هذه هي السنة التي يتبعها الله سبحانه وتعالى مع الأنبياء السابقين. So in fact I believe that even they were not murdered physically. This is what happened to them. ويوضح حضرته أيضا ويقول نعتقد أيضا أن الموت لم تكن فقط يعني كانت فقط تلك الموت المادي ولم تؤثر في رسالتهم ولم تؤثر في تلك الفئات وتلك الرسالة التي بعثوا من أجلها. Yes. We have time for your question, please.
Why has she been entrusted with the Christians? Why didn't you take them up? It was your responsibility. I just thought of sharing questions. Why? Yeah. She should have been responsible for Turkish desk and the Turkish people wherever they are. Yes. That's right. And the general leftovers of the questions from my village are your responsibility. Yes. Okay. Responsibility. After having read many books on Turk, I develop a great deal of respect for this status person who seemed to be ahead of this time. Does Huzur agree that such a man was necessary for his time regarding the political and religious climate of that period? If the word religious is removed, then I would agree. He did nothing for religion. In fact, according to my study of him, he was not a believer in God and did not believe in practicing Islam at all. According to authentic reports about him, he never said prayers. He indulged in debauchery. He did everything which Islam prevents and did nothing which Islam orders. But he was a national hero. As far as the political survival of the Turkish Ottoman Empire was concerned, and as far as saving the nationhood of Turkey, the nation of Turkey, Turkish people, from the British conquest is concerned, he's the one who built a solid wall against European invasion of Turkey. So his services are great indeed. The Turkish people should bow their head to his political services, which he performed, like every nation has its own political heroes, and their religion does not matter at all. Every nation has some hero who has worked for their political stability and political advantages, etc. So this was the national hero of Turkey. But to attribute to him religion is absolutely false. He did nothing for religion. كان هذا الاستفسار حول كمال أتاتورك، ويقول نص السؤال أنه قرأ الكثير عنه ويحس ويرى أنه رجل سابق لعصره وقام بخدمات جليلة لشعبه وللدين. فيستفسر الأخ في هذا السؤال ويقول هل يوافقنا حضرة أمير المؤمنين في هذا الرأي؟ يقول حضرته عفوا إذا يعني سحبنا الجانب الديني من هذه الملاحظة أنه قاست وقدم خدمات للدين، فيمكن أن أوافقكم إلى مستوى معين أو إلى بعد معين حول خدماته الوطنية، إذ لا أرى شخصيا أنه خدم الدين، ولكن هنالك عكس ما يقول ذلك. ثم يقول حضرته أرى أنه لم يقدم هذه الخدمات، وهذا يعني هذه الخدمات للدين الحنيف، وهذا طبعا من خلال دراستي الخاصة لسيرة هذا الرجل، ويبدو أنه حتى إيمانه بالله سبحانه وتعالى كانت هنالك شبهات حوله ونقاط استفهام كثيرة حول إيمانه بالله سبحانه وتعالى، لأن هذه التقارير المختلفة وهذه الدراسات المختلفة التي تطلع عليها حضرة أمير المؤمنين، يقول أنه شخصيا لم يسمع به ولم يقرأ عنه أنه صلى وكان يتبع يعني يقوم بالطقوس الدينية الأخرى، ولكن على عكس ذلك عرف عنه أنه كان يتعدى حرمات وحدود الله سبحانه وتعالى،
ومن ناحية أخرى لا يقوم بواجباته الدينية. إذن من هذه الناحية لا نرى أنه قدم أي خدمة للدين الحنيف، إذ أنه ربما كان لا يعرف المبادئ الأساسية وحتى لا يهتم بها ولا يبالي بها، وعلى عكس ذلك هو تعدى حدود وحرمات الله سبحانه وتعالى، أي سمح لنفسه أشياء قد حرمها الله سبحانه وتعالى. ولكن من ناحية الوطنية ومن ناحية الخدمات التي أسداها وقدمها لبلده هنالك طبعا إنجازات هائلة يمكن أن يفتخر بها الإخوة الأتراك، إذ أنه دافع عن أبناء بلده وشعبه في تركيا من الاستعمار البريطاني ومن هجمات المختلفة. ومن هنا هذه في الحقيقة يمكن أن يعني هذا الشخص أن يعترف بخدماته العظيمة من الناحية الوطنية، فهو من الناحية الوطنية بطل وطني لتركيا يمكن أن يفتخر به، ولا نستطيع أن نفتخر به كأنه بطل ديني، فهذا لا يصح. Did you say that every nation has a right to have a hero of their own? يقول حضرة من المؤمنين ذكرني فاتني أن أذكر أن لكل شعب الحق أن يفتخر بأبطاله الذين قاموا بهذه الخدمات دفاعا على عن أهاليهم وعن أرضهم أيضا. And the religion does not matter at all. ولا قيمة للدين في تلك الخدمات التي يقدمونها لصالح شعبهم وأرضهم ووطنهم. Now, this time is over, but you should find time to meet me regarding these programs and other programs, similar programs in Germany, elsewhere. We have to find out some ways and means whereby, as far as possible, the questions are not again. And I find it difficult to say all these things again, which have been collected into a huge mass. So when I have to speak only partly on those questions, some listeners may not be fully convinced because I have not touched other things about them. So these are the problems which I am facing these days, and I wonder whether these programs should be continued like this, or they should be discontinued, and only when a few questions are gathered which are meaningful, we launch a program. That's another possibility. There's one other possibility to write to those Arabs who have only contacted us through this program. That if they want these programs to continue, please send us the questions which bother them. So only in that limited sense we'll answer those questions. All these things have to be considered from every angle, and if Kawabir wants this continuation, then they must think of many new questions, which are really new. Okay? Jazakallah.